گران نہادی ءِ رد برجاہ انت۔ مجموعی شرح 38.28 درسد ءَ سر بوتگ۔ یکیں ہفتگے نیام ءَ 18 اژدری سامانانی نہاد ءَ گیشی بوتگ۔ ادارہ شماریت ءِ ہفتہ وار رپورٹ ءِ ردا رؤکیں ہمے ہفتگے نیام ءَ گران نہادی ءِ شرح ءَ 0.30 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ چرشی ءَ مجموعی شرح 38.28 درسد ءَ سر بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ رؤکیں ہفتگے نیام ءَ چماٹہ ءِ 1 کلو ءَ 7 کلدار گران بوتگ۔ یک درزنی ایک ءِ نہاد ءَ 10 کلدار ءِ گیشی بوتگ۔ 800 گرام والا واد ءِ پیکٹ ءِ نہاد ءَ 3 کلدار، توم ءِ 1 کلو ءِ سرا 5 کلدار ءِ گیشی بوتگ۔ یکیں ہفتگے نیام ءَ پسی گوشت، آلو ءُ پیماز ءِ نہاد ءَ ہم گیشی بوتگ۔ یکیں ہفتگے تہا 18 چیزانی نہاد ءَ کمی بوتگ۔ شکر ءِ 1 کلو ءِ نہاد ءَ 5 کلدار ءِ کمی بوتگ۔ چنا ءِ دال ءِ نہاد ءَ 5 کلدار، دال مونگ ءُ دال ماش ءِ نہاد ءَ 8 کلدار 1 کلوے ارزان بوتگ۔ زندگیں مرگ ءِ نہاد ءَ 6 کلدار ءُ دان ءِ 1 کلو ءِ نہاد ءَ 2 کلدار ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔